اے عکس کہ مردین، زالبول و کسان سالیں چکاں کہ وتی دستا انت، اے عکس نوجوان فٹبالر داد جان عنایت انت۔ 21 اپریل ءَ رمضان المبارک ءِ گڈی عشرہ ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں پنجگور موان چوک ءَ تیرانی آماچ کتگ و شہید کتگ۔ آ روچ ءَ چہ پد داد جان ءِ کہول ءِ مردم زہرشانی درشان کنگ ءَ انت، آئی ءِ قاتلانی گرفتاری ءِ لوٹ کنگ ءَ انت۔ پنجگور و تربت ءَ پد مرچی بلوچستان ءِ دارالحکومت کوئٹہ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ ءَ لاچار بوتگ انت۔ اے زہرشانی ءَ طلبہ تنظیم، سیاسی و سماجی شخصیت و زند ءِ جتا جتائیں تک و پہنات ءِ مردم ہوار بوتگ انت۔ داد جان ءِ کوش ءِ بابت ءَ آئی ءِ کہول ءِ مردماں گدروشیا پوائنٹ ءَ گوں گپ کت ءُ گوشت۔ کہ کرتگ ات، آ احتجاجاں تا روچ مروچی مارا قانونی طور ءَ، مطلب، چوشیں کردے قانونے نیست ات کہ ہمارا انصاف برسی۔ تو ہمے چیزا ما وتی احتجاج ءَ را کم و آئی تہ شدت آرگ ءِ واسطہ، ہر وسی کنگ ءِ واسطہ ما وتی کوشش ءَ کنگ ءَ ایں کہ ما کیپٹلانی نیمگ ءَ بریاں، کراچی بیت یا کوئٹہ بیت، تو اے ہمائی یک کڑی یے۔ چا اے واقعی تئی راستہ ہے، اولی کیس نہ انت داد جانی۔ شاہ تا جلیل سنجرانی ات، شاہ تا صغیر ات، اے وڑے کیس ہست ہیں، باز بوگ آیاں۔ اور اے درا معلوم ہے کہ میں ڈسٹرکٹ ایڈمنسٹریشن درے معلوم ہے کہ اے نقاب پوش کیس یاں۔ اور اے شرط زاننگو، اور اے شری خاموشی ایک خطرناک رخ یا رہ گئے۔ شہناز گپاں، من داد جانی کزنوں، اتکگاں وتی کزن ءِ انصاف ءِ واستہ مئے ادا اتکگاں۔ اے مستریں براس ات کہ آرا ساری ءَ جت ءُ شتاں۔ نوں اے کستریں براس، اے دومی براس کہ جنت تریں ہم یکے ماس ءِ زھگاں۔ اے یکے ماس ءِ زھگ اے جنت تریں انت۔ اے ماس ءِ شوم بگوشی حال چی بیت؟ اے کہ اے یک فٹبالر یا یک سبزی والے، شی قصور ہمیش تا، شی کس اشرا انصاف نہ دائیں، شی قصور ہمیش۔ آپ امن چاہتے ہیں تو پھر امن اسی صورت میں پاسیبل ہے جب آپ کسی کے قاتل کو گرفتار کریں، اسے پھانسی پہ چڑھائیں۔ جو ان کے لواحقین بیٹھے ہیں، ان کے درد کو، تکلیف کو آپ محسوس نہیں کر سکتے اس وقت کہ کس طرح سے وہ اپنے گھروں سے آئے ہوئے ہیں۔ شہید داد جانی قتل اما ہمے سمجھا کہ ای پری پلانڈ قتلے۔ ایشی پشت ءِ عناصر بے نقاب کنگ بہ باں، ادا مسلح جتھ ہرچی کہ است آ ختم کنگ بہ باں۔ پنجگور ءِ تہا انچو کہ ادا مقررین ءَ وتی تقریر ءِ تہا گوشت، اے تسلسل 20 سال ایں، 30 سال ایں جاری ایں، گوں بری تیزی ءَ، بری سلو ءَ، لیکن جاری ایں۔ بلوچستان ءِ تہا خاص کر پنجگور وتی آبادی ءِ حساب ءَ 5 لکھ ءِ آبادی ایں، لیکن قتل و غارت انچو بوگا ایں۔ یک رپورٹے ءِ مطابق ءَ اے دنیا ءِ تہ دومی نمبر ءِ سٹی ایں کہ آئی تعداد سکا باز کم ایں اور قتل ءِ ریشو زیادہ ایں۔ گوشگ بوت کہ داد جان ءِ کوش ءَ مرچی 20 روچ ءَ چہ برز انت، بلے انگت ءَ قاتل گرفتار کنگ نہ بوتگاں۔ گوشگ بوت کہ ادا گوشگ بیت کہ اے ملک ءِ سیکورٹی فورسز دنیا ءِ نمبر ون ایں۔ سیاہیں شپے بہ بی، سیاہیں سنگے بہ بی، سیاہیں مورے بہ بی، انگت ءَ آ زاناں کہ کجا ایں و چے کنگا ایں۔ بلے داد جان ءِ قاتل انگت ءَ پرچہ گرفتار کنگ نہ بوتگاں، گڑا ادا چی سوال چست بیت۔ عکس کش بختیار رئیس ءِ ہوریا، سرفراز شاہ، گدروشیا پوائنٹ، کوئٹہ۔